ناظرين ميران ٽي وي نيوز ۾ آئون آهيان سائره سومرو ۽ هن بليٽن ۾ اسان سان گڏ ساٿ ڏيندي پريا گل سڀ کان پهرين هڪ نظر هيڊلائن تي. وزيراعظم شهباز شريف چيو آهي ته پاڪستان جي دفاع کي مضبوط بڻائي ڇڏيو آهي، فيلڊ مارشل جي قيادت ۾ ڀارت کي شڪست ڏني، ايئر مارشل جي قيادت ۾ ڀارت جا ست جهاز ڪرايا، ملڪ جي دفاع لاء سڀني کي متحد ٿيڻو پوندو. اسلام آباد ۾ ڪرسمس جي تقريب کي خطاب ڪندي وزيراعظم شهباز شريف وڌيڪ چيو آهي ته ملڪ جي ترقي ۾ اقليتن جو ڪردار ساراهه جوڳو آهي، مسيح برادري تعليم، صحت ۽ دفاع سميت هر شعبي ۾ خدمتون سرانجام ڏئي رهي آهي. حضرت عيسيٰ عليه السلام دنيا کي ظلم ۽ جبر کان نجات ڏياري. قلات ۾ سيڪيورٽي فورسز جو آپريشن، 8 دهشتگرد مارجي ويا. I S P R جو چوڻ آهي ته فتنة الهندستان جي دهشتگردن جي موجودگي تي آپريشن ڪيو ويو. فائرنگ جي ڏي وٺ دوران مارجي ويل دهشتگردن وٽان هٿيار ۽ بارودي مواد هٿ ڪيو ويو. Peoples party chairman Bilawal Bhutto Zardari چيو آهي ته اٽو لٽو ۽ اجهو نعرو نه پر پيپلز پارٽي جو منشور آهي. سٿ جي نظام ۾ سنڌ ٻين صوبن سان ۽ عالمي سطح تي مقابلو پئي ڪري، ڪوشش ڪريون پيا ته سنڌ جي ماڻهن جو 100% مفت علاج ٿئي. ڪراچي ۾ انڊس اسپتال جي نئين عمارت جي افتتاح واري تقريب کي خطاب ڪندي بلاول ڀٽو زرداري وڌيڪ چيو آهي ته اسان چاهيون ٿا ته انڊس اسپتالن جو نيٽ ورڪ ٻين شهرن تائين به وڌايو وڃي. ايس I U ٽي ۽ انڊس اسپتال سان پارٽنرشپ آهي، سڀ گڏجي ڪم ڪري رهيا آهيون. پاڪستان جي باني قائد اعظم محمد علي جناح جو اڄ 149 جنم ڏينهن ملهايو پيو وڃي، صدر ۽ وزيراعظم پاران قائد اعظم محمد علي جناح کي ڀيٽا پيش. وزيراعليٰ سنڌ سيد مراد علي شاهه ۽ گورنر سنڌ ڪامران خان ٽسوري جي ڪابينا ميمبرن سان گڏ مزار قائد تي حاضري، ملڪ جي باني کي خراج عقيدت پيش، قائد اعظم محمد علي جناح جي 149 هين جنم ڏينهن تي مزار قائد تي گارڊن جي تبديلي واري پروقار تقريب. پاڪستان ملٽري اڪيڊمي جي ڪيڊٽس گارڊز جون ذميواريون سنڀالي ورتيون. وڏي وزير سيد مراد علي شاهه چيو آهي ته پاڪستان ڀارت جو غرور مٽي ۾ ملائي ڇڏيو، هندستان جو وهم هو ته هن جا دنيا سان سٺا لاڳاپا آهن، جنگ ۾ شڪست کانپوء ڀارت جي منفي پروپئگنڊا به ختم ٿي. مزار قائد تي حاضري بعد گورنر سنڌ ۽ ڪابينا ميمبرن سان گڏ ميڊيا سان ڳالهائيندي وڏي وزير وڌيڪ چيو آهي ته پي آء اي جي نجڪاري مثبت قدم آهي، اسان سڀني کي ملڪ جي بهتري لاء گڏ ٿيڻو پوندو. قائد اعظم محمد علي جناح جا اصول اسان جي ترقيء ۽ گورننس لاء مشعل راهه آهن. ڪراچي ۾ پکڙيل آن لائين فراڊ نيٽ ورڪ جي حوالي سان اهم انڪشاف، گهرو وزير ضياء الحسن لنجار چيو آهي ته جوابدار آن لائين انويسٽمينٽ جو آسرو ڏئي شهرين کي لٽڻ ۾ ملوث آهن، جوابدار ماڻهن کي ڪرپٽو ڪرنسي ۽ فوريڪس ۾ سيڙپڪاري جو آسرو ڏيندا هئا، ڪراچي ۾ ڊائريڪٽر اين سي سي آء سان گڏ پريس ڪانفرنس ڪندي گهرو وزير ضياء الحسن لنجار وڌيڪ چيو آهي ته ڪارروائين دوران عالمي منظم گروپ جي 15 غير ملڪي ۽ 19 پاڪستاني جوابدارن کي گرفتار ڪيو ويو آهي. جوابدار وٽان 37 ڪمپيوٽر، 40 موبائل فونون ۽ 10 کان وڌيڪ موبائل سميون هٿ آيون آهن. جاچ ٽيم ٽيڪنيڪل بنيادن تي وڌيڪ ثبوت هٿ ڪرڻ لاء ڪم ڪري پئي. سنڌ جي مختلف علائقن ۾ برادري تڪرارن ۽ ڪارنهن معاملن تان عورت سميت چار ڄڻا قتل، ميرپورخاص ۾ پلاٽن جي تڪرار تان ڌرين ۾ جهيڙو، فائرنگ ۾ وڪيل مارجي ويو، سيٽ لائيٽ ٽائون ٿاڻي جي حد ۾ جهيڙو، هائوسنگ اسڪيم مالڪ چوڌري شهزاد موقعي تي ئي قتل، ٽنڊو آدم ڀرسان جوابدار ڪارنهن الزام هيٺ گهر واري کي گهوٽا ڏئي قتل ڪري ڇڏيو، سرن جي ڀٺي تي مزدوري ڪندڙ نورو اوڏ پنهنجي گهر واري شبيران کي قتل ڪرڻ بعد فرار. پنوعاقل ويجهو هٿياربندن جي فائرنگ ۾ هڪ ڄڻو مارجي ويو، ٻيو سخت زخمي، موٽر وي ايڪسچينج وٽ هٿياربندن شمن چاچڙ کي گوليون هڻي قتل ڪري ڇڏيو، چڪ ويجهو گذريل ڏينهن گم ٿيل نوجوان رحيم بخش جاگيراڻي قتل، گهوٽا ڏنل ۽ گوليون لڳل لاش هٿ. اڳڙا ويجهو مبينا مقابلو، پاس بکراڻي حملي جو جوابدار مارجي ويو. اڳڙا پوليس پاران خيرپور لاڙڪاڻو روڊ تي ڪڪڙ شاخ ڀرسان مقابلي جي دعويٰ، پوليس جو چوڻ آهي ته فائرنگ جي ڏي وٺ ۾ هڪ ڏوهاري مارجي ويو ۽ ٻيا فرار ٿي ويا. مارجي ويل ڏوهاري جي سڃاڻپ شڪارپور واسي بدنام ڌاڙيل ڪريم بخش شيخ طور ٿي آهي. جوابدار D S P Paras Bakhrani ۽ D S P Zahoor Ahmed Soomro مٿان حملي سميت سنگين ڏوهن ۾ ملوث هو.